نوراترن ۾ پهرئين ڏينهن ڪهڙي ديويء جي پوڄا ڪبي آهي ۽ ڪيئن ڪبي آهي؟ نوراترن ۾ پهرئين ڏينهن شيل پتري نالي جي ديويء جي پوڄا ڪبي آهي ۽ ڇاڪاڻ ته هيء هماليه جي گهر پيدا ٿي هئي. هن جو واهن نندي نالي جو ورشڀ يا بيل آهي ۽ هن جي ساڄي هٿ ۾ ترشول آهي ۽ کاٻي هٿ ۾ ڪمل ٿيندو آهي. هن جي ڏينهن پيلا وستر ماتا کي چاڙهجن ۽ پاڻ به پيلا وستر پائجن ۽ ماتا کي گانء جي گيهه جو پرساد ڏجي. هيء ماتا ڪهڙي به بيماري هجي، چاهي اها من جي بيماري هجي يا تن جي بيماري هجي، ان کي پري ڪرڻ جو آشيرواد ڏيندي آهي. ۽ هن جو بيج منتر هن نموني سان آهي. هريم شواء نمه هريم شوايي نمه هريم شوايي نمه هريم شوايي نمه.